ماشاءاللہ، ٻول پوسو، ایندی عبادت ہے، شاباش۔ کونین کوں مبارک، کائنات کوں مبارک، سادات دی خوشی ہے، سادات کوں مبارک۔ جے آکھو بے تکلف منبر تے آکھ ݙیواں، جیں ذات ایکوں بھیڄا ہے، اوں ذات کوں مبارک۔ مل کے، مل کے نعرۂ حیدری۔ اڄ جشن ہے میݙے مولا دا، ہر منکر تھوݙ سڄائی ٻیٹھے۔ اے لائیو چلدی پئی ہے، مخلوق ݙیہدی ٻیٹھی ہے، اپݨے اپݨے مصرعیں دی ذمہ واری ہوسی۔ اڄ جشن ہے میݙے مولا دا، ہر منکر تھوݙ سڄائی ٻیٹھے، حیران ٻیٹھے، پریشان ٻیٹھے، ڳل طوق لعنت دا پائی ٻیٹھے۔ ٻول پوو سڄے پاسے آلے۔ شاباش، شاباش، مل کے۔ اڄ جشن ہے میݙے مولا دا، ہر منکر تھوݙ سڄائی ٻیٹھے، حیران ٻیٹھے، پریشان ٻیٹھے، ڳل طوق لعنت دا پائی ٻیٹھے۔ چوتھے آسمان تے روح اللہ، اڄ او وی جشن منائی ٻیٹھے۔ توں شان تاں ݙیکھ میرے آقا دی، خود خالق خلد سجائی ٻیٹھے۔ شاباش۔ نیاز دا اٹا لویا لاتھے، مومن دے گھر کھویا لاتھے۔ رزلٹ ݙیوݨا چاہنداں۔ نیاز دا اٹا لویا لاتھے، مومن دے گھر کھویا لاتھے۔ آ حال تے ݙیکھ منافق دا، اڄ ٹٻر سودھا مویا لاتھے۔ سبحان اللہ، رنگ لڳ ڳئے۔ شاباش۔ زوار میوہ آ ڳئے، ای کوئی ہک پاسے چا۔ بسم اللہ میرا چاچا۔ تو کیا پروگرام ہے، قصیدہ پڑھاں؟ علی دے دشمن the time مک ڳئے۔ علی دے دشمن the time مک ڳئے، شکاری آیا نشانہ چک ڳئے۔ رات دی فرمائش ہئی رباعی میں بھل ڳیا۔ علی دے دشمن the time مک ڳئے، شکاری آیا نشانہ چک ڳئے۔ شکاری ول وی ڳلیندا رہیا، کماند نیڑے ہا سور لک ڳئے۔ واہ واہ، سبحان اللہ۔ علماں والیا، علماں والیا، ہو علماں والیا، علماں۔ یا باب الحوائج حضرت عباس، مومن ڄاݨن تے توں ڄاݨ۔ علماں والیا، علماں والیا، ہو علماں والیا، علماں والیا، علماں والیا، ہو علماں والیا۔ توں دروازہ حاجتاں والا، لکھاں نوکر تیرے۔ توں دروازہ حاجتاں والا، لکھاں نوکر تیرے۔ تیرے علماں تلے ٻلدن ݙیوے شام سویرے۔ شاباش، مل کے۔ یا علی، یا علی۔ تیرے علماں تلے ٻلدن ݙیوے شام سویرے۔ تیرے ناں دے پڑھاں قصیدے، تیرے ڳاواں سہرے علماں۔ یا علی، یا علی۔ شاباش، تہاݙی زندگی دراز ہووے۔ علماں والیا، علماں والیا، ہو علماں والیا۔ ہک دیوانہ علم نوں چمدا وچ ملتان دے آیا۔ ہک دیوانہ علم نوں چمدا وچ ملتان دے آیا۔ مہراں لڳیاں ایسیاں ݙبدے شمس نوں شمس ولایا۔ شمس دا روضہ شمس دے نوکر علماں نال سجایا۔ علماں والیا۔ ݙوجھا قصیدہ حضرت امام حسین علیہ الصلوٰۃ والسلام دی شان دا۔ ٹائم ہی ݙیہدے رہائے جو میں سارا نہ پڑھ ونڄاں۔ چین ݙیندے، قرار ݙیندے، حسین زندگی سوار ݙیندے۔ شاباش حاجی مظاہر، تیݙے ٻچے جیون، حق ادا کر چھوڑائی۔ مل کے۔ چین ݙیندے، قرار ݙیندے، حسین زندگی سوار ݙیندے۔ چین ݙیندے، قرار ݙیندے، حسین زندگی سوار ݙیندے۔ ڄاݨدا ہے جہان سارا، چنڳا لڳدا ہے ایندے پیو دا نعرہ۔ جیکوں اللہ زبان ݙتی ہے، یا علی، یا علی۔ ڄاݨدا ہے جہان سارا، چنڳا لڳدا ہے ایندے پیو دا نعرہ۔ ہاں حلالی دا ٹھار ݙیندا ہے، حسین زندگی سوار ݙیندا ہے۔ مل کے نعرہ حیدری۔ او دن شعبان دے خوشیاں والے آئے نے، میݙی محنت ہی ݙیکھو، اپݨی چپ ہی ݙیکھو۔ یا علی، یا علی۔ او دن شعبان دے خوشیاں والے آئے نے، رب زمین تے کئی قرآن لہائے نے۔ اللہ، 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 مل کے نعرہ حیدری۔ او یکم شعبان کوں آئی زہرا ڄائی ہے، جئیں حسین دی جڳ تے نسل بچائی ہے۔ او یکم تھئی تاں نبیاں دی تقدیر آ ڳئی، بی بی بݨ کے بابے دی تصویر آ ڳئی۔ اللہ، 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 مل کے نعرہ حیدری۔ او ترے شعبان کوں ظلم دے پردے چاک تھئے، اڄاں 2 شعبان آلا شعر میں پڑھے تے شاگرد پہلے اٹھی پئے، استاد جی آواں میں؟ 15 تائیں ابو میں پڑھݨے۔ او ترے شعبان کوں ظلم دے پردے چاک تھئے، یعنی جڳ تے پورے پنج تن پاک تھئے۔ حق اللہ، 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 اللہ۔ اڄ دی رات دا شعر سݨوینداں، جنہاں کوں اللہ زبان ݙتی، او بندہ میرے نال لازمی ٻولیسی۔ او 4 شعبان کوں تھئے دیدار نمازی دے۔ شاباش۔ او 4 شعبان کوں تھئے دیدار نمازی دے، تاہیوں جشن منیندن نوکر غازی دے۔ حق اللہ، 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 مل کے حیدری۔ او 7 شعبان کوں راضی ذات قدیر تھئی، قاسم آیا تاں جنت تقسیم تھئی۔ توں ستے ہوئے بخت جگا لئے سرکار دے جشن چ آ کے، توں ستے ہوئے بخت جگا لئے۔ آخری قصیدہ، تہاݙی مرضی۔ توں ستے ہوئے بخت جگا لئے سرکار دے جشن چ آ کے، توں ستے ہوئے بخت جگا لئے سرکار دے جشن چ آ کے۔ پئی ہوندی اڄ تقسیم ٻہوں سستی خلد برین اے، ناں جنتیاں وچ لکھوا لئے سرکار دے جشن چ آ کے۔ نعرہ حیدری۔ سالک حلالی ہوندے جیڑھا جشن چ نعرے لیندے۔ ہݨ ݙیہداں کیڑھا نئیں ٻلیندا۔ ہر بندے تے میݙی دید ہے، ٻڈھڑا ہے، نوجوان ہے، سارے ٻیٹھے ہو نا۔ سالک حلالی ہوندا ہے جیڑھا جشن اچ نعرے لیندا ہے۔ او خاص حرامی ہوندا ہے جیڑھا نعرے توں گھبراندا ہے۔ شاباش، سارے، سارے۔ رزلٹ ݙیوݨا چاہنداں، اڄاں میݙا رزلٹ ودے، توجہ کر کے سݨو۔ سالک حلالی ہوندا ہے جیڑھا جشن اچ نعرے لیندا ہے۔ او خاص حرامی ہوندا ہے جیڑھا نعرے توں گھبراندا ہے۔ رہندا ہے، لیکن آرام بچوا لے سرکار دے جشن اچ آ کے۔ ماشاءاللہ، بہت بڑا قبول جشن۔ تہاݙی زندگی دراز ہووے، وسدے رہو۔ ایویں تھوڑا تھوڑا پڑھدے ہوسو تے تساں وی ودے رہسو۔ اے ہݨ تہاݙے سامݨے ساݙا ٻال ہے، شاگرد ہے، ذاکر شہباز حسین۔ انہاں دے بعد جناب ساݙا استاد۔